أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه، ثم أما بعد. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران و خواهران و بینندگان و شنوندگان محترم، الحمدلله که ما و شما از گراماتیکای زبان عرب، از علم نحو، از کتاب الآجرومیه شش درس گرفتیم. بنده حالا میخواهم درس هفتم را از این کتاب الآجرومیه به سمع شما برادران و خواهران و خواهشمندان آموزش زبان عربی برسانم. پس درس هفتم ما و شما از این عباره های کتاب الآجرومیه شروع می شود که باب الافعال، الافعال ثلاثة. از اینجا شروع می شود. صاحب کتاب میگوید که باب الافعال، درس امروزه ما و شما درباره فعل ها و تقسیمات فعل صحبت میکند. اگر یادتان باشد، ما در درس های گذشته گفتیم در زبان عربی دو نمود کلمه است: کلمه های مبنی هستند و کلمه های معرب. پس ما و شما معرب ها را، حالت های اعرابیش خواندیم که در رفع چی طور می شود، در نصب چی طور می شود، در حالت جزم و در حالت خفض چی طور می شود. اینها را در گذشته با علامت های اصلی و فرعی هایشان خواندیم. اکنون در این درس ما و شما میخوانیم کلمه هایی که فعل هایی که معرب هستند و فعل هایی که مبنی هستند. معرب آخرش تغییر مییابد با سبب عوامل و مبنی آخرش تغییر نمییابد. میبینیم که صاحب کتاب چی میگوید. میگوید که باب الافعال، باب در موضوع فعل های زبان عربی صحبت میکند. میگوید که الافعال ثلاثة، یعنی فعل ها به سه قسم تقسیم می شود. ببینید، الفعل، فعل به چند قسم تقسیم می شود؟ به سه قسم. فعل های زبان عربی به سه قسم تقسیم می شود. یکمش میگویند الماضی، الماضی. دویمش، قسم دویمش المضارع، المضارع. و قسم سیمش الامر، فعلی امر. پس این سه نمودی فعل است: فعل ماضی می شود و فعل مضارع می شود و فعل امر می شود. اکنون برای هر یکی از اینها مثال ها به این طریق است. دقت بتید. مثلا میگوییم که نصر. نصر فعل چی است؟ فعل ماضی، زیرا که نصر یعنی که کمک کرد، نصرت داد و یک مرد. کی نصرت داد؟ در زمان گذشته. پس فعل ماضی معنایش زمان گذشته بوده است. پس نصر فعل چی است؟ فعل ماضی است. و فعل مضارع می شود که ینصر. فعل مضارع می شود که ینصر، یعنی که نصرت میدهد. ینصر معنیش چی است؟ نصرت میدهد، یاردم میدهد. پس کی یاردم میدهد؟ در دو زمان، حالا یا در زمان آینده. ببینید، ینصر یعنی که حالا یاردم میدهد یا در زمان آینده یاردم میدهد. پس فعل مضارع دو زمان داشته است: زمان حال و زمان آینده. اکنون از کجا بدانیم که فعل مضارع کی زمان حال می شود و کی زمان استقبال؟ در کتاب صرف میر بعض اشاره های، بعض علامت ها یا قرینه هایی که برای شناختن فعل مضارع که برای زمان حال است یا برای زمان استقبال، بعض اشاره هاش گفتگی بودیم. اکنون این ینصر فعل مضارع بوده است، دو زمان در بر می گرفته است: زمان حال و زمان آینده. فعل مضارع. فعل امر باشد چی؟ می شود که انصر. انصر یعنی که کمک بکن تو. انصر، انصر کمک بکن تو، یاردم بکن تو، نصرت بده تو. کی نصرت بده؟ بعد از گپ زدن نصرت بده. پس معلوم شد که فعل امر معناش زمان آینده بوده است، فقط زمان آینده، یعنی عنصر در زمان آینده چیکار کن؟ نصرت بده. خب اکنون صاحب کتاب میگه که الافعال ثلاثه، فعل ها میگه به سه قسم تقسیم میشود. یکمش ماضی، یکمش الماضی، و دومش مضارع المضارع، و سیمش امر الامر. و سه نمودی فعل ها مانند نحو، مانند اکنون مثال میزند میگه ضرب، ما در اینجا نوشتیم نصر، ضرب هم به مثل همین نصر فعل ماضی است. ضرب یعنی زد وی مرد در زمان چی؟ گذشته، فعل ماضی. یضرب، یضرب میزند وی مرد در زمان آینده یا که حال، میزند وی مرد حالا یا در زمان آینده، دو زمان رو در بر میگیرد، گفتیم فعل مضارع. واضرب به مثل عنصر کمک کن، کی کمک کن؟ در زمان آینده. پس اضرب بزن، کی بزن؟ در زمان آینده بزن. پس عنصر فعل چی بوده است؟ فعل امر بوده است، یک زمان رو در بر میگیرد که زمان آینده رو و بس. خب اکنون برای ما و شما صاحب کتاب این فعل ها را کدامش مبنی هستند و کدامش معرب هستند اشاره میکند در این کتاب. دقت بدهید، زیرا که در این کتاب فقط اشاره میکند، پس از ما و شما توضیح طلب میکند. میگوید که فالماضی، پس میگد یکم فعل ماضی که هست، فعل ماضی میگد مفتوح الاخر ابدا، همیشه مبنی علی الفتح میشود. فعل ماضی همیشه مبنی بر چی است؟ مبنی بر فتح است. ببینید مثلا من میگویم که ضرب، ضرب، پس در تحلیل کلمه میگویم فعل ماضی مبنی علی الفتح، آخرش ببینید فتحه کی است، میگویم فعل ماضی مبنی علی الفتح. پس فعل ماضی مبنی علی الفتح است، گفت ابدا. صاحب کتاب اگر گپش را دقت بتیم پس میشود ضربو. ببینید ضربو، ضربو این هم همچنین مبنی علی الفتح هست، لیکن فتحة المقدره، فتحه مقدرش میگن این را. منع من ظهورها اشتغال المحل بحرکت المناسبه. ببینید یک حرکتی، این حرکت برای مناسبه، برای واو آمدگی است، میگه اصل یعنی به مثل این ضربه اینجا فتحه است. این یک مذهبی هست، مذهبی ابن آجروم و بعضی از عالم هایی که این طور میگویند. یا مثلا میگویم که ضرب تو، دقت بدید، ضرب، ضرب، ضرب تو. پس به موافق سخن ابن آجروم بگیریم ضرب فعل ماضی مبنی علی الفتحة، فتحة المقدره میگوییم، فتحة المقدره. دقت دادید؟ چرا؟ زیرا که صاحب کتاب ما را گفت که فالماضی مفتوح الاخر ابدا، گفت همیشه، گفت آخرش فتحه میشود، فتحه که میشود اینطور تقدیرش میکنیم با تقدیر. اما از این بهتر و خوبتر بعضی از عالم ها این را توضیح خوبتر میدهد، میگوید که فعل ماضی سه حالت دارد، مبنی بر سه چیز میشود. میگوید یکم میگوید مبنی علی الفتح است، دقت بدهید، یکم فعل ماضی مبنی علی الفتح است، علی مبنی علی چی است؟ علی الفتح. ببینید نصارا آخرش چیه؟ فتح است. پس میگه یکم مبنی بر فتح است، در چهار جا مبنی بر فتح میشود. نصارا یاردم کرد و یک مرد در زمان گذشته، نصرا یاردم کردن ویها دو مرد در زمان گذشته مبنی علی الفتح شد، نصرت یاردم کرد و یک زن در زمان گذشته، نصرتا یاردم کردن ویها دو زن در زمان گذشته. پس ان همین چهار تا مبنی علی چی می شود؟ مبنی علی الفتح می شود. دقت، مبنی علی الفتح از 14 صیغه فعل ماضی 4 تاش مبنی علی الفتح است. دقت بدید. اکنون دوم، قسم دوم که مبنی علی الضم می شود. مبنی علی چی می شود؟ مبنی علی الضم. дар як ҷо мабни ала дам мешавад. Он кадом аст? Дар ҳолате ки дар охираш вови ҷамъи музаккар пайваст шавад, ба мисли дарабу. Бибинед, да, дара, дарабу, дарабу. Пас мегӯем феъли моди мабни ала дам литтисолиҳи бивови лҷамоа. Диққат додед? Ин мазҳаб беҳтару хубтар аст, зеро ки ташвиша дур мекунад. Дигар намегӯем ки мабни ала фатҳати лмуқаддара манаа мин зуҳуриҳа иштиғолу лмаҳалли биҳаракати лмуносаба. Интари гапҳоро дигар намегӯем, мегӯем мабни ала дам литтисоли бивови лҷамоа, бас, ҳамин қадар гап мегӯем. Ин беҳтару хубтар аст, аз он ҳисоб инро бигиред, дар зеҳнтон хубтар ҳаст. Дуюм намудаш. Намуди сеюм, сеюм ҷое ки мабнӣ мешавад, мабнӣ ала сукун мешавад. Диққат битед, сеюм ҷо мабнӣ бар чӣ мешавад? Мабнӣ ала ассукун, мабнӣ ала сукун. Мабнӣ ала сукун дар боқимонда феълҳо мешавад. Диққат додед? Дар чор ҷо мабнӣ ала лфатҳ будааст, дар як ҷо мабнӣ ала дам будааст ва дар боқимонда, яъне дар нӯҳ ҷои дигар, мабни ала сукун ҳаст, ба мисли дарабна, задан вайҳо, занҳо, мабни ала сукун. Дараб бера, бибинед, сокин аст. Пас ира осонакш мегӯем ки иза иттасала, вақте ки дар охири феъли мозӣ пайваст шавад аддамоиру лмутаҳаррика, дамоири мутаҳаррикаи марфӯъ, дамоири мутаҳаррика пайваст шавад, ба мисли дараб на. Ин нун ҷамъи муаннас аст, мутаҳаррик аст. На, бибинед, охириша чӣ кор кард? Сокин кард. Як ҷо дараб та, зади ту як мард, охириша сукун кард, барои та замири мутаҳаррик аст. Дараб тума, замири мутаҳаррик аст, охириша сукун мекунад. Дараб тум, охириша сукун мекунад. Дараб ти, дараб тумо, дараб тунна, дараб ту, дарабно. Бибинед, дар нӯҳ ҷои дигар феъли модӣ мабни ала сукун мешудааст. Диққат додед? Пас маълум шуд, ки феъли модӣ ҳамеша мабнӣ ҳаст, охираш тағйирнаёбанда аст, аммо се ҳолат дорад: мабни ала лфатҳ дар чор ҷо, мабни ала сукун дар, мабни ала дам дар як ҷо, мабни ала сукун дар нӯҳ ҷои дигар. Чору як панҷ ва нӯҳ қати чанд мешавад? 14 ҷо. Дар 14 ҷо феъли модӣ ана ҳамин тавр баён карда мешавад. Ин ҳаст ҳолати феъли модӣ. Хуб, феъли модӣ ба охир расид. Мегзарем дар феъли амр. Соҳиби китоб дар дуюм феъли амра баён кард. Чаро? Зеро ки феъли амр чанд, ба мисли ин, чанд ҳолатҳои мабнигӣ дораду халос, ва феъли мудореъ ҳолаташ гуногун ки аст, инра дар охир гузошт. Бибинед, чӣ мегӯяд. Мегӯяд ки валамру маҷзумун абадан. Мегӯяд, феъли амр мабни ала ассукун ҳаст ё маҷзум аст, мабни ала сукун ҳамеша, ё мегӯем ки феъли амр мабни аст ҳамеша, аммо ин феъли амр ҳолатҳои бинош чанд намуд мешавад. Инҷа соҳиби китоб гуфтаги аст маҷзум, яъне дар ҳолати ҷазм аст, зеро ки феъли амрда ихтилоф аст, ки феъли амр мабнӣ аст ё дар аввалаш ломест, ки охирша ҷазм кардагӣ аст, ба мисли литадриб. Бибинед, литадриб, охираш сокин шуд. Барои чӣ? Барои дар аввалаш феъли, дар аввалаш ҳарфи лом даромад, ломи амр. Дар бидон хонда будем, ки ломи амр охири феъли амрро ҷазм мекунад. Пас ихтилоф аст, ки оё ҳамин идрибе ки мегем ё унсуре ки мегем, инҷа дар як ломи пинҳон аст, ки охирша сукун кард, ё ин мабнӣ ҳаст. Масъалааш ихтилофӣ аст, ки дар баъдҳо дар китобҳои дигар ба тафсил хоҳем хонд. Хуб, бибинед, мегӯяд, ки феъли амр маҷзум аст ҳамеша, аммо ин ҳамчунин чанд ҳолатҳо дорад. Ҳолати якум, диққат битед, ҳолати якум: феъли амр мабнӣ аст, мабниюн ала чӣ? Ала ассукун, мабниюн ала сукун, мабни ала сукун аст. Дар куҷо феъли амр مبنی علی سکون می شود در فعلی که آخرش صحیح باشد، در فعل مفردی که آخرش صحیح باشد، در مفرد مؤنث، در مفرد غایب مذکر، به مثل چی؟ عنصر مخاطب، عنصر چی میگیم؟ نصرت بده تو. در فعل امر در مفردش در یکم که نصرت بده تو یک مرد، اگر آخر حرفش صحیح باشد مبنی علی سکون می شده است. دقت دادید؟ مبنی علی چی می شده است؟ سکون در یک جا فعل امر. و دویمش، دویم مبنی می شود، مبنی علی حذف، علی حذف النون، علی حذف النون. دویمش مبنی علی حذف نون می شود. در دو جا فعل امر مبنی علی حذف نون می شود. اون کجا است؟ عنصر، عنصرا، عنصرا نصرت بدهید شما دو مرد، نصرت بدهید شما دو مرد. آخرش چی شد؟ مبنی علی حذف نون بود، زیرا که اصل تنصرانی بود، آخرش نون داشت. عنصرا نون حذف شد، پس آخرش مجزوم است علی حذف حرفی، مبنی علی حذف حرف نون هست. مبنی علی چی است؟ حذف حرف نون. در دو جا عنصرا کمک کنید شما دو مرد، یا عنصرا کمک کنید شما دو زن. در این دو جا دو مرد دو زن وقتی خطاب که میکنی آخرش چی میشود؟ مبنی علی حذف نون میشود. دویم. و همچنین در سیوم جا مثلا میگیم که انصرو، اصلش چی بود؟ تنصرون، نون داشتک، لیکن فعل امرش که کردیم نون از بین رفت. پس در فعل امر در سه جا با حذف حرف چی بوده است؟ با حذف حرف نون. در یک جا مبنی علی چی بوده است؟ مبنی علی السکون در یک جا. در سه جا مبنی علی حذف نون بوده است. دقت بتید. خب حالت سیومش، حالت سیومش مبنی علی حذف حرف علت می شود. مبنی علی حذف چی می شود؟ حرف عله. حرف علت حذف میکنی. این مبنی علی حذف حرف علت در فعل های می باشد که آخرش حرف علت باشد. مثلا که میگوییم که دعا یدعو، واو دارد، فعل امر می شود ادعو، مبنی علی حذف حرف عله. ببینید بخاطر چی؟ بخاطر آخرش حرف واو بود. وقتی فعل امر که میکنیم مبنی علی حذف حرف علت می شود، واو حذف میکنیم. یا که مثلا میگیم خشی یخشا، فعل امر چی می شود؟ اخشا. یخشا الف داشت، اخشا فعل امر مبنی علی حذف حرف علت شد، یعنی الف حذف کردیم. یا رما یرمی، فعل امر می شود که ارمی، آخرش یرمی یا داشت، فعل امر که کردیم ارمی یا را حذف کردیم. پس شد مبنی علی حذف حرف چی؟ حرف عله. مبنی علی حذف حرف عله. سیوم. و چهارم، و چهارم دقت بتید، مبنی علی فتح می شود. مبنی علی فتح می شود. مبنی علی الفتح. اکنون مبنی علی فتح در کجا می شود؟ مبنی علی فتح در حالت می شود که در آخر فعل امر نون توکید همراه شود. دقت دادید؟ مبنی علی حرفی، مبنی علی فتح می شود وقتی در آخرش حرفی نون توکید همراه شود. مثلا ببین اض، مثلا میگیم اض ری، اضرب، فعل امر مبنی علی السکون از حالت یکمش است. وقتی که ما میگوییم نون توکید همراه میکنیم چی میگیم؟ میگیم اضربن. اضربن نون توکید خفیفه. پس اضربن فعل ماضی، فعل امر مبنی علی الفتح شد. ببینید مبنی علی الفتح. چرا؟ زیرا اینکه با نون توکید خفیفه پیوست شد. یا نون توکید ثقیله میمونیم، میگیم اضربن، نون توکید ثقیله همچنین مبنی علی الفتح می شود. Пас дар як сурат ки нуни тавкиди сақила ё хафифа дар муфради феъли амр ҳамроҳ шавад, дар муфради феъли амри музаккар охираш чӣ мешудааст? Мабни алал фатҳ мешудааст. Пас хулосаи ин мабниёи феъли амр мабни ала сукун дар ду ҷо мешавад. Куҷо куҷо аст? Дар муфради музаккар унсур, нусрат бите ту як мард, ё мегем ки унсурна, нусрат битед шумо занҳо. Дар ин ду сурат мабни ала сукун мешавад. Дар зеҳнтон бигиред, дар ду ҷо, зеро ки феъли амр чанд сиға дорад? Ҳамагӣ шашта. Акнун дар ду ҷо мабни ало чӣ мешудааст? Мабни ала сукун. Дар як мард, нусрат битети як мард, ё масалан мегем идриб, бизан ту як мард, ё мегем идрибна, бизанед шумо занҳо. Дар ин ду ҷо чӣ шуд? Мабни ала сукун шуд. Баъд дуюм мабни ала ҳазфи ҳарфи иллат мешавад. Ин дар феълҳое ки охираш ҳарфи иллат доранд, ба мисли масалан мегӯем ки их ша, их ша. Асл ҷа алиф буд, ин алиф ҳазф шуд, пас мабни ала ҳазфи ҳарфи иллат шуд. Дар феълҳое ки он феълҳо охиршон ҳарфи иллат дошта бошанд, мабни ала ҳазфи ҳарфи иллат мешавад. Сеюм мабни ала ҳазфи ҳарфи, маъзарат мехоҳам, дуюм мабни ала ҳазфи ҳарфи нун мешавад. Дар се ҷо гуфтем мабни ала ҳазфи ҳарфи нун мешавад: дар идрибо, бизанед шумо ду мард, идрибу, бизанед шумо ҳамаи мардҳо, ё идрибо, бизанед шумо ду зан. Дар ин се ҷо мабни ало чӣ мешудааст? Мабни ало ҳазфи нун. Акнун мабни ало ҳазфи ҳарфи иллат мешавад дар феъле ки охириш чӣ бошад? Ҳарфи иллат бошад. Дар феъли муъталлул охир, охирон ҳарфаш ҳарфи иллат бошад, мабни алал фатҳ мешавад. Мабни алал фатҳ дар чанд ҷо мешавад? Мабни алал фатҳ дар як ҷо мешавад. Он куҷо аст? Мабни алал фатҳ дар ба мисли идрибанна, нуни тавкиди сақила агар ҳамроҳ шавад ё нуни тавкиди хафифа. Нуни тавкид ки ду намуд мешавад, кадомеш ки пайваст шавад, мабни ала чӣ мешавад? Мабни ала алфатҳ мешавад. Пас ин ҳаст феъли амр. Бо ҳамин феъли амр акнун ба охир расид. Феъли амр бо ҳамин чӣ шуд? Ба охир расид. Як ҷои дигар фуромӯш шуд ки мабни ала ҳазфи нун мешавад. Он дар муфради муаннас ҳаст: идрибӣ ё унсурӣ. Аслаш тансурина буд, нун доштак. Пас маълум шуд ки мабни ала ҳазфи нун дар чор ҷо будааст: дар идрибо, ду мард, идрибу, ҷамъи мардҳо, идрибӣ, як зан, идрибо, ду зан. Дар ин чор ҷо мабни ало чӣ мешудааст? Мабни ало ҳазфи ҳарфи, мабни ало ҳазфи нун мешудааст. Аз охираш нун ҳазф мешудааст. Диққат додед? Пас ин ҳаст ҳолатҳои бинои феъли амр, ки феъли амр ба ин тариқ мабнӣ мешавад. Акнун мегзарем ба феъли мудориъ. Акнун мегӯяд ки валмудориъу ма кана фи аввалиҳи иҳда завоиди ларбаи. Мега, феъли мудориъ феълест, ки дар аввалаш яке аз завоиди чоргона бошад. Яҷмауҳа қавлука, ин завоиди чоргонаро сухани ту, мега, ҳамаша якҷоя ҷамъ мекунад, ки анайту, алифу, нуну, ёву, те. Мо гуфтадем, ки алифу, нуну, ёву, те, анайту ҳарфҳои мудораат аст, ҳарфҳои завоид, завоиди арбаа ё ҳарфҳои мудораат, ҳарфҳои мустақбал. Инҳо ҳамаашон ҳарфҳои анайтура дар назар доранд. Пас анайту ҳарфҳои чӣ будааст? Завоиди арбаа ё ҳарфҳои мустақбал ё ҳарфҳои мудораат. Ва ҳува марфуун абадан. Феъли мудоре, мегӯяд, ҳамеша марфӯъ мебошад, ҳатто ядхула алайҳи носибун ав ҷозимун, то замоне ки, мега, бар он носибу ҷозим дохил шавад. Яъне вақте ки носиб ва ё ҷозим дохил шавад, аз ҳолати рафъ тағйир меёбад. Соҳиби китоб дар ин ҷа ҳамин қадар гуфт, аммо мо як чизи дигарро илова мекунем. Мегем, феъли мудориъ дар ду ҷо мабнӣ мешавад. Феъли мудориъ дар ду ҷо мабнӣ мешавад. Дар куҷо аст? Дар ҷамъи, агар нуни ҷамъи муаннас пайваст шавад. Масалан, мегем ки ян, дар ду ҷо. Ин ҷо якумш мегем ян сур ببینید ینصر نه، ینصرن یعنی کمک میکنن ویها زنها، میگیم یضرب نه، میزنن ویها زنها. انمی ویها زنها اگر که شد در همین حالت فعل مضارع همچنین مبنی است. مبنی بر چی است؟ مبنی بر سکون. مبنی بر چی میشود؟ مبنی بر سکون. این حالتی یکمش. یا در اینجا بنویسیم که مبنی علی سکون. حالت یکم ده فعل مضارع میشود مبنی علی سکون. دقت بدهید، حالت یکم فعل مضارع مبنی علی السکون. مبنی علی السکون. دقت دادید؟ مبنی بر سکون میشه. در کجا؟ در حالتی که نون جمع مؤنث پیوست شود. به مثل چی؟ ینصرن، چطوری که حالا نویستیمش، یعنی نصرت میدهد ویها زنها، یا تنصرن نصرت میدهد شما زنها. همین دو صورت در حالت جمعی غایب زنها یا مخاطبات زنها چی میشده است؟ مبنی علی سکون میشده است. مثلا ینصر ر را ببینید آخرش چی میشود؟ ساکن میشود، ینصر نه. یا تنصر ر را ببینید ساکن است، تنصر نه. در این دو صورت چی بوده است؟ مبنی علی السکون بوده است. خب این مبنی علی سکون بود. حالت دومش فعل مضارع همچنین مبنی می شود، لیکن مبنی علی الفتح می شود. ببینید مبنی علی چی می شود؟ علی الفتح. مبنی علی الفتح، مبنی بر فتح می شود. مانند چی؟ در آخرش نون توکیدی ثقیله یا خفیفه بدروید. مثلا که ینصرن، لینصرن. ببینید فعل مضارع اولش ده اگر لامی، ببینید لام میوریم ینصرو بود نه، نون توکید میوریم، این رو مبنی علی چی میشود؟ مبنی علی الفتح میشود. نون توکید خفیفه یا میمونیم نون توکیدی ثقیله، لینصرن یا که لینصرن. در اینجا مبنی علی چی شد؟ مبنی علی الفتح شد. فعل مضارع در دو حالت مبنی میشده است و خلاص. اما فعل ماضی همه وقت مبنی است و فعل امر همه وقت مبنی است. فعل مضارع در دو جا مبنی میشده است و خلاص. در باقی مانده حالت ها که صاحب کتاب حالا بیانش میکند مبنی نیست و معرب است. اکنون میگوید که و هو مرفوع ابدا. فعل مضارع همه وقت آخرش چی میشود؟ همه وقت آخرش مرفوع میشود. همه وقت آخرش مرفوع میشود، یعنی که همه وقت آخرش حالت رفع دارد، یا حالت رفع به ضمه باشد یا به ثبوت نون باشد، به مثل یضربان یضربون. خلاصه که همه وقت حالتش مرفوع میشود فعل مضارع را. اکنون میگوید که حتی یدخل علیه ناصب او جازمون. انا اکنون ناصب ها در اول فعل مضارع بدرایند اگر آخرش تغییر میتیند، یا جازم ها در اول فعل مضارع بدرایند تغییر میتیند. خلاصه اش همین که ناصبه ها 10 تا صاحب کتاب میگوید، حالا بیانش میکنیم، و جازمه ها 18 تا است، همچنین صاحب کتاب میگوید، حالا انشاءالله اینها رو بیان خواهیم کرد. پس معلوم شد که فعل مضارع معرب بوده است که آخراش تغییر میافته است. فعل ماضی و فعل امر اینها هر دوشان مبنی بودند، یا میتونیم بگیم فعل مضارع در دو جا مبنی میشود و خلاص. در غیر این دو جا فعل مضارع همه وقت معرب است، آخرش تغییر یابنده است. پس این هست فعل مضارع. پس بیاید میخونیم اکنون نواصب را که نواصب چند تا است. اینجا را پاک کنیم به خاطر نوشتن نواصبات یا مثال هایی را که کوتاه کوتاه درباره نواصب ها می نویسیم. دقت بتید. ما گفتیم که صاحب کتاب میگوید که نواصب 10 تا است. ببینید میگوید که فالنواصب 10، یعنی که نواصب فعل مضارع 10 دانه است. اونها چی هستند؟ و هي، میگه اکنون اون 10 دانه ان و لن و اذن و کی و لام کی و لام الجحود و حتی و الجواب بالفاء و الواو و او. چند تا شد؟ 10 تا. اکنون این 10 تا به 3 قسم تقسیم می شود. در دفتراتون نوشته کنید، زیرا که بسیار مهم است. به 3 قسم تقسیم می شود. أن، لن، إذن، كي چهار دانش خودشان ناصبه هستند، خودشان نصب میکنن، خلاص احتیاج به یگان چیزهای تقدیری نداریم. حالا خلاصش همین رو در دفتراتون نوشته کنید. و یک تاش اون لام کی هست. لام کی بعدش جایز است که ان ظاهر شود یا ان پنهان شود، هر دوش جایز است. دو صورت جایز است که آشکارش کنیم، جایز است که پنهانش کنیم. حالا مثال هاش نویسنده بعد میفهمید. حالا خلاصه همین را بنویسید که لام کی دوم قسمی نواصب عشره بوده است که جایز است ان رو پنهان کنیم یا ان رو آشکار کنیم. خب دوم و پنج تای باقی مانده شکنون چهار تاش خودشان گفتیم ناصبه هستند و لام کی پنجمش جایز است که ان را پنهان کنیم یا آشکار کنیم، زیرا که ان نصب کرده ایستاده است. و پنج تای دیگرش واجب است که در تحت اونها ما ان رو پنهان کنیم، آشکار کردن ان جایز نیست. این سه تقسیم رو بنویسید، چهار تاش بگویید بعدش خودشون ناصبه هستند، یک تاش بعدش ان جایز است که پنهان کنیم یا تقدیری کنیم یا ظاهریش کنیم و پنج تای دیگرش تقدیری می شود. ان واجبه که باید تقدیری باشد. بیاید اکنون یک تا یک تا مثالش میگیریم. دقت بتید. میگوید که صاحب کتاب که ان یکم نواصب ان هست. ببینید مثلا من میگویم که اریدو، اریدو یعنی که من میخواهم، من میخواهم ان تذهب. ببینید پیش از اونه که ان در اینجا بدرایت، این فعل مضارع مخاطب بود، تذهبو بود، میروی تو یک مرد. ببینید آخرش چی بود؟ آخرش دمه بود، تذهبو، میروی تو یک مرد. اکنون در اینجا در بین ان در آمد. ان از ناصبه است گفتیم، دقت بتید. ان این دمه را گرفت و در جاش فتحه را آورد، نصبش کرد. دقت دادید؟ از حالت رفع به حالت نصب بردش. تذهبه، تذهبو میگفتیم، ان که آمد تذهبو شد، یعنی که من میخواهم که بروی تو. ترجمهش من میخواهم که بروی تو، اریدو ان تذهبه. ان آخرش چیکار کرد؟ آخرش نصب کرد. یا در افعال خمسه باشد، مثلا دو مرد باشد، پیش از اونه که ان بدراید میشد که تذهبانی، تذهبانی. وقتی که ان را در اول تذهبانی بدرایم نصبش میکند، لیکن علامت نصبش حذف حرفی چی میشود؟ حرف نون میشود. نونی که عوض رفع است، حذف نون میشود. دقت دادید؟ ان تذهبا، اريد ان تذهبا، میخواهم که شما دو کس بروید. اکنون دیگه باقی ماندهش جمع مذکر و مفرد مؤنث و مثنای مؤنث، اینها همه چی میشوند؟ به حذف حرف نون میشوند، چطوری که براتون بیان کردیم. یا که مثلا اگر مفرد مذکر باشد، اريد ان اذهب، میخواهم که من خودم بروم. اذهب اریدو بود، مثلا اری اذهبو بود، لیکن ان که در اولش در آمد اذهبش کرد. خلاصه ان در اول فعل مضارع بدروید آخرش چیکار میکند؟ نصب میکند، چی فتحه باشد چی حذف حرف نون عوض رفع. خب این یکمش بود. دویمش لن هست. لن، لن به مثل چی است؟ لن مثلا من میگویم که فعل جهد را ما و شما در بدان خوانده بودیم، مثلا که تذهبو، تذهبو، تذهبو یعنی میروی تو یک مرد، تذهبو. یا مثلا میگویم که تذ، یا مثلا میگویم که تض، تضربانی، تضربانی. اکنون بیاید در اولش دویم حرف ناصبه که لن است میمونیم. لن رو در اینجا موندیم. ببین لن تذهبو بود، لن آمد آخرش چیکار میکند؟ نصب میکنه. لن تذهب، دقت دادید؟ آخرش نصب کرد، یعنی نمیروید، نمیروید تو یک مرد در زمان آینده. اکنون در این تضربانی نون عوض رفع دارد. در اولش وقتی که ما لن رو میاریم میشود لن تضربا، نون از بین میبریم، لن تضربا. دیدید؟ اینجا را نصب کرد با حذف حرف نون، یعنی که علامت نصبش حذف حرف نون بود. در منصوبات ما خوانده بودیم که در امثله خمسه حالت نصبش حذف حرف نون است. پس اینها از امثله چی است؟ از امثله خمسه است. این دویمش بود. و سیوم جایی که فعل مضارع منصوب می شود، دقت بدهید. سیوم جا اون حرف چی است؟ حرف اذن هست. حرف اذن سه شرط دارد. ببینید، ان بدون شرط عمل کرد، لن بدون شرط عمل کرد، لیکن اذن سه شرط دارد. حالا مثالش می نویسم، با شرطش میگویم، دقت بدهید. مثلا یک آدم مرا میگوید که یه بیا در اینجا بنویسیم. ببینید، یه آدم مرا میگوید که اریدو، یا که مثلا سأزورک، سأزورک. ببینید، سأزورک یعنی که به زودی من تو رو زیارت میکنم، در زمان آینده من تو رو زیارت میکنم. پس در جواب میگوید که ببینید، دقت بدهید. مثلا من میگم که وقتی تو مرا زیارت کردی من چیکارت میکنم؟ احترامت میکنم. اکریمک، اکریمک یعنی اکرام میکنم من تو را، اکرام و حرمت میکنم من تو را. اکنون دقت بدهید، وقتی که در اولش ایزن میدروید، ایزن، ببینید، پس این طور میشود. سأزورک، این گپ بود چید، یعنی یک از دیگر مرا گفت که من تو را زیارت میکنم. پس من در جواب گپش میگم که ایزن، ببینید، ایزن، ایزن اکریمونه، اکریمک، آخر چه چه تغییر داد؟ اکریمک، یعنی پس من تو را احترامت میکنم، اکرامت میکنم. دقت دادید؟ اما این ایذن به سه شرط عمل میکند. سه شرط بنویسید. شرط یکمش باید در اول کلام باشد، در اول سخن باشد، پس عمل میکند انا همین طور. دقت دادید؟ این شرط یکمش است. شرط دومش باید در فعل مضارع چسبیدگی باشد. چطور میگیم؟ ایذن اکریمک چسبیدگی است، بر ببر هستند. دوم شرط است. سوم شرطش این اکریمک به معنای زمان آینده باشد، زمان حال نه، آینده. چطور گفتیم که فعل مضارع دو زمان در بر میگیرد، فقط به زمان آینده باشد، پس چیکار میکند؟ عمل میکند ایذن. انمی سه شرط قطعی. بیاید اکنون شرط را میشکنیم. مثلا یک آدم میگوید که سأزورک، من یا خودم میگوید که من به زودی تو را زیارت میکنم. پس تو میگویی یا من میگویم که مثلا اول پیش از ایذن میگویم که اینی، ببینید، اینی، اینی ایذن اکریمه نمیگیم. اکنون چی میشود؟ اکریموکا. چرا؟ زیرا که ایذن در اول نیامد، اول این اینی آمد. پس من اینی، هر آینه من اکرام میکنم تو را. دقت دادید؟ در اول اینی که آمد یکم شرط شکست، شرط که شکست فعل مضارع را منصوب نمی کند. این یکمش بود. یا مثلا من میگویم که یک کس میگوید که مثلا سأزورک، اینجا چی بود؟ ایذن اکریمک. یک کس میگوید که سأزورک، پس من میگم ایذن، بعد ایذن بعد در اینجا میگویم که انا، انا ایذن انا اکریمک نمیگیم دیگر، چی میگیم؟ اکریموکا. چرا؟ زیرا گفتیم دویم شرط همین است که این ایذن با فعل مضارع چسبیدگی باشد. پس انا که در اینجا درآمد، پس جدا کرد بین ایذن و فعل مضارع، پس در این صورت عمل نمیکند. دقت دادید؟ پس این نازکی را در ذهنتان داشته باشید. این شرط، سه شرط برای ایذن هست. و چهارمش کی هست. کی به مثل چی؟ به مثل مثلا Кай масалан تقر، تقر. ببینید، الله در قرآن چی میگه؟ تقر عین عینک عینها، تقر عینها، تقر عینها. دقت دادید؟ یعنی که نور چشمش، نور چشمی حضرت مادر حضرت موسی روشن گردد با دیدن حضرت موسی. وقتی که حضرت موسی را در بحر نیل، در دریای نیل برده پرتافت، پس الله تبارک و تعالی گفت که در قرآن به این لفظ نه، در اولش کی آمد. یعنی لام کی را آوردن، خود کی را آوردن، خود کی. و مثل الله چی گفت؟ ببین، تقر عینها بود. تقر آخرش ببینید چی؟ ضمه. تقر. در اولش الله در قرآن میگه که کی. اکنون تقر نه، کی که آمد، آخرش نصب میکند به مثل این لن، به مثل إذن. پس چی میشود؟ پس میشود که کی تقر. دقت دادید؟ آخر فعل مضارع منصوب کرد. کی تقر عینها، تا اینکه من ترجمهش، تا اینکه نور چشمان مادر حضرت موسی روشن گردد. یعنی با دیدن حضرت موسی که وقتی در خانه فرعون افتید و باز الله تبارک و تعالی موسی را به مادرش برگردان که شیر دهنده حضرت موسی مادرش خودش شد. همون را میگوید که کی تقر عینها، تا اینکه نور چشمانش روشن گرد، نور چشمان مادر حضرت موسی علیه السلام روشن گردد. دیدید؟ پس این هست کی. این چهار تا که تا حال خواندیم، گفتیم خودشان عمل میکنن، بدون یگان تقدیری، یگان چیزی در اینها وجود ندارد. پس میگذریم در چیزی که قسم دوم گفتیم تقدیری وجود دارد در زیرش. دقت بتید، اون چی است؟ اون لام کی هست. پنجم، لام کی. گفتیم در تحتش أن مضمرا جوازا وجود دارد. ببینید، مثلا من شما را سوال میکنم: لماذا تشاهدون دروسی؟ مثلا من شما را میگم به خاطر چی شما درس های مرا گوش میکنید، درس های مرا تماشا میکنید؟ به خاطر چی؟ پس شما جواب میتید که لأتعلم یا لأستفید. دقت بتید، مثلا لأتعلم، مثلا لأتعلم. دقت بتید، لأتعلم. ببینید، لأتعلم، لأتعلم. اکنون اینجا در لأتعلم، پیش از اونه که لی بدروید، أتعلم بود. دقت دادید؟ أتعلم، تعلیم میگیرم من. یا مثلا که أستفید، أستفید. ببینید، أستفید آخرش چیه؟ ضمه است. أتعلم پیش از اونه که لام بدروید. أتعلم، تعلیم میگیرم. أستفید، فایده میگیرم. اکنون دقت بتید، اکنون در جواب سوال من شما گفتید که لی. اکنون میگوید که لی، در اینجا یک لی که اومد، این ضمه را به فتحه بدلش میکند. لأتعلم. یا که مثلا در اینجا لی که اومد، پس میگوید که لأستفید. آخرش چیکار کرد؟ نصب کرد. پس سوال: همین لی نصب کرد یا در زیرش یک أن پنهان است؟ بعض علما میگن که أن پنهان است. جایزا جایز است بگوی لأتعلم و همچنین جایز است همین کلمه را به این طریق میگویی: لأن أتعلم. دقت دادید؟ لأن أتعلم. أن در اینجا پنهان است، در اینجا آشکارش کردم. در اینجا هم همین کار کنید، لأستفید یا لأن أستفید. أن رو آشکار کنید، جایز است. چی پنهان کنید، چی آشکارش کنید، هر دوش چی است؟ جایز است. دقت دادید؟ هر دوش جایز می باشد. این حالت دویمی تقسیمی навосиби даҳгона буд, ки охираш чӣ мешуд? Охираш баъдаш ан ҷоиз аст, ки ошкораш кунем, чӣ тавре ки ошкораш кардем, ва ҷоиз аст пинҳонаш кунем, чӣ тавре ки дар ин дута пинҳонаш кардем. Тақдирӣ аст, яъне ки ан анамун ан охира чӣ кор кард? Охира насб кард. Хуб, акнун мегузарем дар қисми сеюм. Гуфтем, воҷиб аст, ки ан пинҳон шавад. Он панҷта аст. Онҳо кадом аст? Диққат битиҳед, қисми сеюмро диққат битиҳед, ки ан дар пушти онҳо пинҳон шудагӣ аст. Воҷиб аст, ки пинҳонаш кунем, ошкор карданаш дуруст нест. Якумаш ломи чи ай? Якумаш ломи ҷуҳуд аст. Ломи чи аст? Ин ломи кайро баъзеҳое ки ломе ки навиштем, ин ломро баъзе ломи таълилша меган, ломи кайш меган ё ломи таълил. Масалан, لماذا جئت, ман мегӯм, ки барои чӣ омадӣ? Мегӯ لأتعلم ё لأن أتعلم. Анами лом ломи таълил аст ё ломи кай. Ҳар ломи кай, ломи таълил як чиз аст. Хуб, акнун қисми сеюм гуфтем, якум ломи ҷуҳуд аст. Ломи ҷуҳуд чӣ тавр аст? Диққат битиҳед. Масалан, Аллоҳ дар Қуръон мегӯяд, ки وما كان الله ليعذبهم. ли, диққат битиҳед, ليعذبهم، ليعذبهم وما كان الله. Дар инҷа чи аст? ما كان الله، وما كان الله ليعذبهم. Диққат додед? Акнун диққат битед инҷара. Асл пеш аз оне ки лом бидрояд, инҷа يعذب буд, феъли мудори марфӯъ буд. يعذب, яъне ки азоб медиҳам ман онҳоро. يعذب, азоб медиҳам ман онҳоро. Акнун дар инҷа ломи ҷуҳуд овардем. ليعذب буд, мешавад يعذب. Диққат додед? يعذب буд, чӣ шуд? يعذب. وما كان الله ليعذبهم, яъне Аллоҳ تبارك وتعالى онҳоро азоб намекунад. Дар давоми оят мега وأنت فيهم, дар ҳоле ки ту дар байни онҳо ҳастӣ, яъне дар ҳоли Пайғамбар صلى الله وسلم дар байнишон аст, Аллоҳ онҳоро азоб намекунад. Акнун диққат битиҳед, ин лом номаш ломи кай аст. Ҳоло пештар як ломи дигар навиштем, гуфтем ломи, ин ломи ҷуҳуд аст, маъзарат, ломи кай не, ломи ҷуҳуд аст. Пештар як ломи дигар навиштем, ломи кай буд. Гуфтем, ки لأتعلم, мисоле ки ҳоло навистагӣ будем. Ломро бибинед, касра аст. Ломро бибинед, ҳардуш як хел лом аст. Пас мо аз куҷо бидонем, ки ин лом ломи таълил аст, ломи кай ҳаст, ин лом ломи ҷуҳуд аст? Фарқа чӣ хел бикунем? Диққат битиҳед, ин бисёр муҳим аст. Фарқ ҳамин аст, ки ломи ҷуҳуд, яъне ломи нафӣ, пеш аз ломи ҷуҳуд وما كان меояд ё ки لم يكن меояд ё غير كائن, анамин чизҳо меояд. Барои худ мегӯянд кавни манфӣ. Пеш аз ломи ҷуҳуд кавни манфӣ меояд. Кавни манфӣ ما كان ё لم يكن ё غير كائن. Инҳоро чӣ мегӯянд? Кавни манфӣ. Пеш аз анами ломи ҷуҳуд анами то бояд кавни манфӣ биёяд. Аммо пеш аз ломи таълил, ломи кай ин чизҳо омадан шарт нест, ин чизҳо ҳам намеояд. Диққат додед? Пас фарқият байни ин ду лом: ҳардуш касра аст, ҳардуш дар феъли мудорӣ медирояд, ҳардуш охира насб мекунад. Пас аз куҷо бишносем? Ба кавни манфӣ мешиносем. Хуб, ин якум ҳолате буд, ки ан акнун дар таҳти ин насб аз куҷо омад? Инҷа гуфтем, ана ҷоиз аст, ки ошкор кунем, аммо дар инҷа ошкор карданаш ҷоиз нест. Дар инҷа дар таҳти ли якта ан гуфтанӣ, ани носибе, ки дар аввали китоб ҳаст, ин тавр як ан ҳастай, лекин ан воҷиб аст, ки таҳтиша пинҳон шавад, ошкор карданаш ҷоиз нест. Хуб, ин якум буд. Ва дуюм حتى аст. حتى, حتى ҳамчунин аз навосиб аст. Масалан, ки Аллоҳ дар Қуръон мега, аз қавми Мусо сухан мекунад, мега, ки حتى, бибинед, حتى يرجع موسى. Мусо, яъне то замони бозгашти Мусо. Акнун диққат битиҳед, пеш аз оне ки ҳатто дар инҷа бошад, ин ярҷиъу буд. Ярҷиъу охираш чӣ буд? Дамма буд. Ярҷиъу Мусо, яъне боз мегардад ҳазрати Мусо. Акнун дар инҷа вақте ки мо навосиб ҳаттора овардем, пас мешавад ки ҳатто ярҷиъу не, ярҷиа. Диққат додед? Пас охираш насб шуд ба мисли инҳо. Чаро? Зеро ки дар таҳти ҳатто пинҳон аст як ан. Ин ан дар таҳти ин пинҳон аст. Ан, ҳамин ан ира носиба кард, насб кард. Диққат додед? Пас ярҷиа мансуб аст ба ани мудмара вуҷубан баъди ҳатто гуфта, таълил карда баён мекунед. Пас мегӯяд: ярҷиа феъли мудори мансуб би ан мудмара вуҷубан баъда ҳатто. Дар ин ҷа юаззиба феъли мудори мансуб би ан мудмара вуҷубан баъда ломил ҷуҳуд. Баъди лом гуфтем, як ан ҳаст. Дар ин ҷа мегӯем: лиятаълама феъли мудори мансуб би ан мудмара ҷавозан баъда ломи таълил ё ки ломи кай. Иҷода ҷавозан мегӯем. Дар инҳо чӣ гуфтем? Вуҷубан. Воҷиб аст, ки пинҳонаш кунем. Диққат додед? Хоб, ва валҷавоб билфои валвов. Акнун ҷавоб ба фоу, вов, ин хела тафсилоти зиёд мехоҳад. Инра дар шарҳош ё дар китобҳои баъдӣ ба тафсилотча мехонем. Ҳозо ҳоло фақат як мисол меорем. Масалан, як кас моро мегӯяд ё як касро мегӯем, ки ла таъсиллаҳа. Бибинед, ла таъсиллаҳа, ла таъсиллаҳа. Бибинед, юаззибука, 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 юаззибука аст. Аммо дар ин ҷа валҷавоб билфои мегӯяд. Форо меорем, мегӯем фа. Фера мечаспонем, чӣ мешавад? Мешавад фа. Ин фе ки часпид, юаззибу буд, феъли мудори охираш дамма буд, охирша чӣ кор мекунад? Насб мекунад ин фо. Диққат додед? Ин фо охирша насб кард. Чаро? Ин фои ҷавоб ба чӣ аст? Ҷавоб билфо аст, фои сабабия. Диққат додед? Фа юаззибака мегӯем, юаззибука не, юаззи, фа юаззибака. Бо дар ҳамин ҷои фо инра бигиреду дар ҷош чира бимонед? Дар ҷош вова бимонед. Ва юаззибака, чӣ таре гуфт, ки валвови ё вов. Ва юаззибака охираш чӣ мешавад? Охираш насб мешавад, чӣ таре ки фа шида буд. Диққат додед? Пас ин феъли мудори охираш мансуб шуд ба вов ё ки ба фои сабабия. Хуб, охирин ин вов ё ки фое ки навистем, он худ чон гуфтем, носиба нестай. Баъд чон як ан пинҳон шудагӣ аст, ки воҷиб аст, ки пинҳон карда шавад. Диққат додед? Хуб, мегзарем ба баъдиш. Охирин навосиб, даҳум навосиб, ин чи аст? Ав ҳаст. Ав ба ду маъно меояд. Масалан, мегӯӣ ки як кас мегӯяд, ки лаақтуланна алкофира, ла ақтуланна, лаақтуланна алкофира, яъне меҷангам бо кофир, кофира. Пас мегӯяд, ки ав юслима, ё ин ки мусалмон шавад. Юслима. Пеш аз ин ав будрояд, инҷо юслиму буд. Юслиму, мусалмон мешавад вай мард. Диққат битиҳед, лаақтуланна алкофира, ав омад. Ин ав охири феъли мудориро чӣ кор кард? Насб кард. Худи ин ав не, як ани музмара вуҷубан баъди ин ан ҳаст, пинҳон шудагӣ аст. Диққат додед? Ав юслима шуд, охираш насб шуд. Пас ин ав ба маънои илло ҳаст. Ира диққат битиҳед. Илло, илло, яъне ки лаақтуланна алкофира илло. Пас анра ошкор мекунем акнун, ан юслима. Лекин авро бугӯем, анро намегӯем, мегӯем лаақтуланна алкофира ав юслима, ё яъне бо кофир меҷангум то замоне ки Магар инки мусалмон шавад. Мусалмон киши, дигар намеҷангум. Диққат додед? أو يسلم охираш чӣ шуд? Охираш насб шуд. Пас гуфтем, ин أو худаш не, балки як أن дар таҳташ пинҳон аст, ки анамон охирша насб кард. Ин якум ҳолати أو буд. Ҳолати дуюми أو инҷаро барои навиштан омода кунем. Диққат битиҳед, ҳолати дуюми ҳамин тавр أو ҳаст, лекин ба маънои إلى меояд. Масалан, як одам мегӯяд, ки لأستسهلن. ببینید، أس تس لأستسهلن الصعب أو أدرك المنى. ببینید، أو أدرك المنى. ببینید، اینجا این أو هست، همین أو هست. دقت بتید، همین أو هست. پیش از اونه که أو بدرید، اینجا أدر أدرك بود. آخرش چی بود؟ ضمه بود، یعنی پیدا بکنم، دریافت بکنم، أدرك. وقتی که این أو درآمد، أدرك را گرفت و أدرك کرد. دقت داده؟ لأستسهلن الصعب أو أدرك المنى، یعنی که حتما آسان احساس میکنم یا آسان برداشت میکنم قینی ها را یا صبر و تحمل میکنم در قینی ها. ای أو به معنای إلى هست. إلى یعنی تا، أن. اکنون أن آشکار می شود، چطور که إلا ده أن آشکار شده بود. إلى اینجا ده أو به معنای إلا بود، اینجا ده أو به معنای چی هست؟ إلى هست. إلى أن أدرك المنى، یعنی که آسان و تحمل میکنم در سختی ها و قینی ها تا زمان رسیدنم به مقصد و امیدم. منى مقصدم، مرامم، درخواستم. تا به مقصد و درخواستم رسیدن، اکنون مشکلات صبر میکنم تا اینکه به مقصدم برسم. دقت دادید؟ پس اینجا ده أو به معنای إلى هست، اینجا ده أو به معنای إلا هست. اکنون در جا إلى هست، در جا إلا هست، اینها را در شرح این خواهیم به تفصیل خواند. پس این بود نواصب دهگانه که یک تا یک تا مثال هایشان را بیان کردیم. اکنون صاحب کتاب میگوید که والجوازم 18. جازم ها، میگوید، فعل مضارع را آخرش جزم میکردگی ها، میگوید همگی 18 دانه هست. 18 تا جوازم وجود دارد، میگوید. بیاید اکنون جوازم را یک تا یک تا همچنین با مثال هاش میخوانیم و دقت میدهیم که اونها چی هستند. وهي اکنون از این 18 تا یکمش لم هست. به مثل چی؟ به مثل در سوره قل هو الله احد ما و شما میگیم که لم يلد. ببینید، يلد. لم اصلش يلد بود، يلد. وقتی در اولش لم که در آمد، این را آخرش ساکن کرد، شد لم يلد. دقت دادید؟ مثلا ببینید، يض يضرب، میزند وی مرد. آخرش ببینید، ضمه. در اولش وقتی لم بیاریم، میشود لم يضرب، آخرش ساکن میشود. یکم جوازم این چی بوده است؟ لم بوده است که آخر فعل مضارع را جزم میکند. و دویم جوازم لما هست. لما و مثل مثلا لما. لما دقت بتید، مثلا میگم که لما، مثلا در اینجا بیا بگذاریمش. این لم رو میگیریم. این اصل چی بود؟ يضرب بود. وقتی که لما را مونده، میشود لما، لم يضرب. پس ترجمهش تا به حال نزده است و این مرد. دقت دادید؟ لما همچنین از جازمه بوده که آخری فعل مضارع را جزم کرد. دویم و سیوم ألم هست. ما و شما در قرآن میخونیم، در سوره ألم نشرح لك میگیم چی؟ ألم. دقت بتید، ألم نشرح لك صدرك. نشرح. آخرش چی است؟ آخرش پیش از اونه که لم بدراید نشرحو بود، نشرحو. وقتی که علم لم که درآمد در اینجا شد که نشرح، علم نشرح لک. ببینید آخر فعل مضارع چی شد؟ ساکن شد. برای چی؟ برای در اولش علم درآمد. پس ا میگیم همزتون الهمزه للتقریری و لم حرف نفی و جزم و قلب گفته پیشکی اینها را خوندگی بودیم. و لما هم همین طور است، به مثل همین که مثلا یه آدم رو من میگویم که الما، دقت بتید، الما، الما احسن، احسن الیک. ببینید الما احسن الیک، احسن پیش از اونه که الما بدروید احسنو بود، یعنی خوبی میکنم من برای تو، برای تو خوبی میکنم. وقتی الما که در آمد در اینجا چی شد؟ ساکن شد، شد الما احسن الیک. فعل مضارع آخرش مجزوم بلما. پس میگیم ا حرف همزه تو تقریر، لما، لما حرف نفی و جزم و قلب، چطوری که لمدا میگفتیم همون گپ است. تو احسن الیک، احسن فعل مضارع مجزوم به لما، در اینجا فعل مضارع مجزوم به لم، در اینجا فعل مضارع مجزوم به یلید، فعل مضارع مجزوم به لم، لما یضرب فعل مضارع مجزوم به لما. دقت دادید اینها جزم کرده ایستادن. یعنی الما احسن الیک یعنی تا به حال من برای تو نیکویی نکردم، ترجمهش الما احسن الیک، آیا تا به حال من نیکویی برای تو نکردم؟ یا الم نشرح لک صدرک، آیا تا به حال کشاده نکردم من قلب تو را؟ پیامبر صلی الله علیه وسلم را الله تبارک و تعالی میگوید. خب بعد از این و لام الامر و دعا، لام امر هست و همین لام امر رو اگر نسبت به الله باشد پس لام چی میگن؟ دعاش میگن. مانند چی؟ مانند مثلا میگیم در بدون ما شما خواندن لام با لام با لام لیضرب، انمی لام لام امری که اینجا میگه انمو لام است. مثلا ببینید عض، مثلا یضربو بود نه، یض یضربو، وقتی که در اولش لا رو میدره لی را میدره میشود لیضرب، آخرش چی میشود؟ ساکن میشود. برای چی؟ برای لام امر درآمد. لام امر آخر فعل مضارع ساکن کرد. در افعال خمسه حذف نون میکند. همه این گفته ایستادیم اینها مثلا یضربانی باشد لیضربا، نون از بین میرود. یا لم مثلا یضربانی باشد میگیم لم یضربا، نون از بین چیکار کرد؟ رفت. خب و امر و لام دعا هست. لام دعا به مانندی مثلا اهل دوزخ میگوید که لیقضی، ببینید لیقضی علینا، علینا ربک، رب ربک. ببینید لیقضی، این لام به مثل همین لام هست، لیکن این نسبت به الله که هست نمیگیم لام امر، یعنی که ما الله را امر نمیکنیم، بلکه را چی میگیم؟ لام دعا، لام دعایه. یقضی فعل مضارع مجزوم به لام دعایه و علامت جزمش چیه؟ حذف حرف یا است. در اینجا اصلش یقضی این طور بود، یقضی یا داشت. وقتی که لام امر آمد حذف کرد حرف چی را؟ حرف یا را. چطور که در فعل های ناقص گفته بودیم که علامت جزمش حذف حرف علت است. پس در اینجا مجزوم است با لام، علامت جزمش حذف همین حرف علت است. لیقضی علینا ربک یعنی تا اینکه یعنی پروردگارت برای ما طلب میکنه از پروردگار که برای ما چیکار کند؟ برای ما حکم بکند، برای ما اهل محشر این دعا را میکند. خب این لام امر، این لام امر شد، این لام دعا شد. برای انسانیت، برای دیگه کس باشه میگیم لام امر، اما برای الله که باشه میگیم لام چی؟ لام دعا. و بعد از این لام ناهیه، لای ناهیه است. لای ناهیه به مثل مثلا میگیم که لا تضرب، لا تضرب، تضرب. اصل پیش از اونه که لا بدروید در اینجا تضریبو بود، میزنی تو یک مرد، لا که در آمد میگوی لا تضرب، آخرش چیکار میکند؟ ساکن میکند. این لالای چه؟ لای ناهیه. ما شما در فعل نهی در بدان این را در 14 صیغه فعل مضارع معلوم و مجهول مونده و تغییراتش چی میشید گفتگی بودیم. پس این همون هست که نون های عوض رفعی را حذف میکند و فعل هایی که در آخرش حرکت دارند در 5 جا اونها را حرکتاش ساکن میکند، فعل اگر آخرش صحیح باشد. اما اگر آخرش به مثل حرف علت باشد، حرف علت چیکار میکند؟ حذف میکند، از بین میبرد. و همچنین لای دیگر داریم، لای دعاییه است، لای نهی نیست، به مثل این لای دعاییه است، به مثل همین عمل میکنه اما نامش لای دعاییه است. برای چی؟ برای اینکه نسبت به الله است. مثلا که ما دعا میکنیم که ربنا لا تؤاخذنا، ببین لا تو تؤاخذ، تؤاخذ، لا تؤاخذ، دقت بتید، لا تؤاخذ، لا تؤاخذنا. دقت دادید؟ اصلش چی بود؟ لا تؤاخذونا بود. این ذ پیش از اینه که لام بود روید ضمه بود. دقت دادید؟ اصل ضمه بود. وقتی که لای دعایه در آمد آخرش چیکار کرد؟ ساکن کرد. لا تؤاخذنا یعنی تو مؤاخذه نکن ما رو ای الله، عذاب نکن ما رو ای الله. اکنون دیگر این نهی نیست که ما الله رو بگیم که این کارو نکن معنش بکنیم، نه، طلب میکنیم. برای خاطر میگه لای دعاییه و دعا، لای دعاییه که ای الله ما رو مؤاخذه و عذاب نکن. چطوره که در اینجا آخرش چیکار کرد؟ آخرش ساکن کرد، جزم کرد. این لا که نامش نسبت به الله کی است؟ نامش چی است؟ لای دعاییه. خب اینها تا اینجا چند تا که خواندیم، لم و لما و علم و علما و لام الامر و لام دعا و لا فی نهی و لای دعا، اینها همه‌شان یک فعل رو دیدید که جزم کرد و خلاص. ببین لیقضی یک فعل، لا تؤاخذ یک فعل رو، لا تضرب یک فعل رو، لیضرب یک فعل رو، اینها یک فعلی رو جزم کردند و خلاص. اکنون باقی ماندهش اینجا در مثال هاش چطوره که شما میبینید 11 تا باقی مانده، هر یک تا اینها دو فعل مضارع را جزم میکند، یک تره نه و مثل اینها یک تره نه بلکه دو تره. بیاید یک تا یک تا اکنون میخونیم که اینها چی هستند. دقت بتید، میگوید که الجوازم یکم این هست، در اینجا میگوید که و این، اینها دقت، اینها از این سر کرده و این و ما و من و مهما و اذ ما و ایو و متا و ایانه و اینه و انا و حیث ما و کیف ما و اذا فی الشعر خاصتا، اینها به 4 قسم تقسیم می شود. در دفتراتون بنویسید خلاصه اش همین. از اینها حرف هستند، فقط این حرف است. دقت دادید؟ گفتیم کلمه به 3 قسم تقسیم می شود، اسم و فعل و حرف. انا همین این حرف است، فقط این حرف است. یکم خب اتفاق است، با اتفاق حرف است. و دوم اذما، اذما چطوره که در اینجا شما میبینید اذما در جای دوم نوشتمش اذما. اذما اختلاف است، بعضیا میگن حرف است، بعضیا میگن اسم است، اما قول راجح همین است که این اسم است. این معذرت میخوام، این حرف است. به مثل این اتفاق است که حرف است، این قول راجح همین است که این حرف است. دوم تقسیم. تقسیم سیوم، تقسیم سیوم از اینجا اینها غیر مهما باقی مانده همه‌شان اسم هستند به اتفاق. قسم سیوم. و قسم چهارم مهما اختلاف است، اسم است یا که حرف. قول راجح همین است که این اسم است. دقت داده 4 تقسیم، این 4 تقسیم را یک تا یک تا جدا کرده در دفتراتون بنویسید. اکنون بیایید یک تا یک تا مثالش هم میخونیم که اینها چیکار میکند. و این حرف است، لا محل است. پس میگیم این تدرس، Диққат диҳед охирашро. Ин дар аввалаш даромад, تدرس буд, охирша сокин кард. Ин تدرس تنجح. Бибинед, تدرس تنجح ду феълро ҷазм кард. Инҷа дар инҳо як феъла ҷазм мекард, ин ду тара ҷазм кард. Охирша бинед, ҷазм кард. Яъне ки агар ки дарс бухонӣ, пирӯз мешавӣ. Ин تدرس ро феъли шарт мегӯянд, تنجح ро ҷавоби шарт мегӯянд. Ин дар таҳлили калимаҳо ҳамин тавр аст. Ин ҳарфи шартияш мегӯянд. Ин ҳарфи шарт аст, ки ин феъли шарту ҷавоби шарт талаб мекунад. تدرس феъли шарт аст, تنجح ҷавоби шарт аст. Ҳар душам, чӣ тавре ки шумо дидед, ки охирошон сокин аст. Яъне ки тарҷумаш: агар ки дарс бихонӣ, пирӯз мешавӣ. Ин якумаш буд. Пас ин гуфтем, ҳарф аст ба иттифоқ. Хоб, дуюм: إذ ما تتعلم تتقدم. Агар ки таълим бигирӣ. تتعلم охираш сокин шуд, барои дар аввалаш إذ ما аст, ҳарфи шарт аст. Ба қавли роҷеҳ гуфтем, ҳарфи шарт аст. تتقدم охираш, бибинед, إذ ما ҳамчунин ду феъла охирша чӣ кор кард? Ҷазм кард. Барои ин якумаш феъли шарт аст, дуюмаш ҷавоби шарт аст. Диққат додед? إذ ما تتعلم, агар ту таълим бигирӣ, تتقدم, пешқадам мешавӣ. Пас تتعلم феъли шартай, تتقدم ҷавоби шарт. Ҳар душонам, чӣ тавре ки мебинед, маҷзум аст. إذ ما ду феъла ҷазм мекунад. Ва баъд аз ин من ҳаст. Пас мегӯяд, ки من يطع الله يرض عنه. يطع иҷа аслиш сокин аст. Диққат додед? Асли ин أطاع يطيع буд. يطيع, бибинед, يطيع. Вақте дар аввалаш من даромад, охира ҷазм кард. Ҷазм кард, илтиқои сокинайн шуд, ёро аз байн бурдем, шид يطع. Чӣ тавре ки мебинед, من يطع охираш, аслиш чиай? Сокин аст. Барои من ин феъли шарт аст. Чӣ тавре ки дар ин ҷо гуфтем, феъли шарт ҷазм мешавад. يرض дар ин ҷа маҷзум, аломати ҷазмаш ҳазфи ҳарфи иллат аст. Чӣ тавре ки дар ин ҷа гуфтем, ё ҳазф шудагӣ аст, дар ин ҷа алиф ҳазф шудагӣ аст. Аслаш ин тавр буд: يرضى. Бибинед, يرضى. Вақте ки ҷавоби шарт шуд, дар ҷойгоҳи ҷавоби шарт қарор гирифт, бояд маҷзум мешид ба мисли инҳо. Пас аломати ҷазми феъли ноқис ҳазфи ҳарфи иллат аст, ки чӣ тавре мебинед, ёро ҳазф кардем, шид يرض عنه. Тарҷумаш: ҳар касе ки итоат мекунад Аллоҳро, Аллоҳ аз он шахс розӣ мегардад. Пас من ин адавоти шарт асту исм аст, يطع феъли шарт аст, يرض ҷавоби шарт аст. Феъли шарт مبني على маҷзум بمن, бефеъли, беадоти шарт. يرض ҳамчунин маҷзум аст, аломати ҷазмаш ҳазфи ҳарфи иллат аст, чӣ тавре ки баён кардем. والفتحة دليل عليها мегуфтем. Яъне ин фатҳае ки мебинед, нишонае аст, ки дар ин ҷа як алиф ҳазф шудагӣ аст, чӣ тавре ки дар ин ҷа касра нишонае аст, ки барои ин ё ҳазф шудагӣ буд. Диққат додед? Хуб, сеюмаш: من يطع الله يرض عنه. Ҳар касе ки Аллоҳро итоат мекунад, Аллоҳ аз он шахс розӣ мегардад. Хуб, мо ҳамчунин ин من барои оқил аст. Пас як якта бо дар давомош бинависед: من барои чи аст? Барои оқил аст. Яъне ҳар шахси оқиле ки итоати Аллоҳро мекунад, Аллоҳ аз он шахс розӣ мешавад. Ин барои инсоният истифода бурда мешавад. Аммо мо, ما تتعلم, ما تفعل من خير. инҷа تفعلم ма кардагӣ ҳастем, инҷа ғалат навиштагӣ ҳастем. ما تفعل ҳаст аслиш. ما تفعل, диққат битиҳед, ما تفعل من خير ينفعك. Диққат битиҳед, ما барои ғайри оқил аст. ما барои ғайри оқил аст. Масалан, ما تفعل охирша бинед, чӣ шуд? Сокин шуд. Ин ما охири феъли мудориро сокин кард. من خير ينفعك, ينفع, ينفع буд. Ин ҷавоби шарт ки шуд, охириш сокин шуд ба мисли инҳо. Дидед, ما تفعل من خير ينفعك, яъне ҳар чизеро ки аз чизҳои хайр анҷом медиҳӣ, он тура фоидаат мерасонад. Пас تفعل феъли шарт аст, ينفع ҷавоби шарт аст. Диққат додед? Феъли шарт, ҷавоби шарт, ҳар душонам маҷзум аст, чӣ тавре ки шумо сокинро мебинед. Хуб, баъд аз ин панҷум: مهما تبطن تظهره الأيام. Бибинед, مهما تبطن феъли шарт, تظهره ҷавоби шарт. Дидед, مهما ҳамчунин барои ғайри оқил аст. ما ва مهما барои ғайри оқил аст, من барои оқил аст, гуфтем. Пас مهما яъне ҳар чизеро تبطن ту пинҳон мекунӣ, تظهره الأيام ошкор мекунад ӯро рӯзгор, зиндагӣ. Имрӯз пинҳонаш кардӣ, фардо ошкор мешавад, пас аз фардо як сол, 2 сол, 5 сол, 10 сол пас ошкор мешавад. Барои мегӯяд مهما ҳар чизеро, барои хотир чиз мегӯем, барои ғайри оқил аст, ҳар чизеро ки пинҳон мекунӣ ту, ошкор мекунад ҳамун чизро рӯзгор. Рӯзҳо гузашта оҳиста оҳиста ошкор мешавад. Бибинед, تبطن феъли шарт, تظهر ҷавоби шарт, ҳар душонам маҷзум аст, чӣ тавре ки шумо мебинед. Баъд аз ин متى. متى ин барои замон аст. Масалан, ки متى تقرأ феъли шарт, أسمع ҷавоби шарт, яъне ҳар вақте ки ту мехонӣ, ман гӯш мекунам. Бибинед, ҳар вақте ки мехонӣ, гӯш мекунам. متى تقرأ феъли шарт, охириш сокин, маҷзум, أسمع ҷавоби шарт. Пас ҳар душонам чӣ шуд? Маҷзум шуданд ва аломати ҷазмшон сукун аст, чӣ тавре ки шумо мебинед. Пас متى барои чӣ будааст? Барои замон, ҳар замоне ки, ҳар вақте ки. أيان. أيان ҳамчунин барои замон аст. Бибин, мегӯяд ки أيان تسافر, яъне ҳар куҷое ки ту сафар мекунӣ ё ҳар вақте ки ту сафар мекунӣ, أرافقك, яъне ман ҳамроҳи ту мешавам. أيان ба мисли متى барои чи аст? Барои замон аст, яъне ҳар вақте ки, ҳар замоне ки сафар мекунӣ ту, أرافقك, ман ҳамроҳи ту сафар мекунам, рафиқат мегардам дар сафар. Бибинед, تسافر феъли шарт, أرافق ҷавоби шарт, ҳарча бибинед, сокин аст. Пас инҳо, гуфтем, ду феълираш ҷазм мекунад, чӣ тавре ки шумо дида истодед. Хуб, баъд аз ин أين. Ин дута барои чӣ буд? Барои замон. Акнун أين. أين барои чӣ аст? أين барои макон ҳаст, барои ҷой. Мега: أين تذهب أذهب, яъне ҳар куҷое ки ту меравӣ, ман ҳам меравам. Ҳар куҷое ки ту меравӣ, ман ҳам меравам. أين تذهب феъли шарт, أذهب ҷавоби шарт. Дидед, ҳар душа ҳамин أين ки зарфияи шартӣ аст, исми зарфи шарт аст, яъне ҳар куҷое ки ту биравӣ, ман ҳам меравам. Ира ду тара чӣ кор кард? Ҷазм кард: феъли шарт ва инаш ҷавоби шарт. تذهب феъли шарт, أذهب ҷавоби шарт. Ин, гуфтем, барои макон аст. أنى ҳамчунин барои макон аст. أنى تكثر, охириш сокин аст. أنى تكثر المدارس ينشر, охириш сокин аст, التعليم. Диққат додед? أنى яъне дар ҳар куҷое ки бисёр мешавад мадраса, ينشر паҳн мешавад, мунташир мешавад таълим. Дар куҷое ки мадраса бисёр шуд, таълим зиёд мешавад. Диққат додед? أنى дар ҳар куҷое ки, яъне ки ин макон аст, дар ҳар ҷое ки, дар ҳар маконе ки, تكثر зиёд мешавад феъли шарт, ينشر паҳн мегардад ҷавоби шарт. Дидед, تكثر, ينشر ҳар душон маҷзум ҳастанд. Ба чӣ? Ба أنى и зарфияи ҷозима. Ва баъд аз ин حيثما. حيثما ҳамчунин барои макон аст. Пас أين, أنى, حيثما барои чӣ будаянд? Барои макон. Мегӯяд: أنى تجلس, охириш сокин, أجلس, охириш сокин. تجلس, حيثما تجلس أجلس. Ин تجلس феъли чи аст? Феъли шарт аст, أجلس ҷавоби шарт аст. Пас حيثما تجلس أجلس, тарҷумааш: ҳар куҷое ки ту бишинӣ, ман мешинам. Ҳар куҷое ки ту бишинӣ, من هم میشینم. حیثما برای خاطر هر کجایی که میگیم، یعنی هر جایی که برای اسمی چی است؟ اسمی مکان است، ظرفی مکان است. تجلیس فعل شرط، اجلیس جواب شرط، هر دوشان ببینید مجزوم است، علامت جزمشان ساکن می باشد. خب آخرینش کیفما. کیفما این برای حال معین میکند، حال رو. مثلا میگوی کیفما تمشی، امشی، در اینجا یا حذف شدگی است، در این اشم یا حذف شدگی است. یعنی کیفما حال بیان میکنه، یعنی که چی طوری که تو میروی من هم میروم، حال بیان کرده سی. کیفما چی طوری که تمشی تو راه میگردی، امشی من هم راه میگردم. پس تمشی فعل شرط مجزوم، علامت جزمش حذف حرف علت است. چی طوری که در اینجا بیان کردیم که الف حذف شدگی است، در اینجا گفتیم که یا حذف شدگی است در یقضی. پس در این تمشی اصلش چی بود؟ تمشی بود، تمشی، آخرش تمشی، آخرش یا داشت. وقتی که فعل شرط که مجزوم می شود از جوازم است، این اسم شرط و حرف علت چیکار کرد؟ حذف کرد. چی؟ تمشی، به حذف حرف علت. پس میگیم تمشی فعل شرط مجزوم و علامت جزمه حذف حرف العله و هي الياء والكسرة قبلها دلیل علیها. این کسره دلیل است. چطور در اینجا گفتیم در یقضی که این کسره لیقضی دلیل است برای یا حذف شدن، پس در اینجا به مثل همون این کسره دلیل است. و در امشی هم همچنین این جواب شرط است. پس فعل شرط مجزوم علامت جزمش حذف حرف عله و جواب شرط مجزوم و علامت جزمش حذف حرف چی؟ عله. پس این هست چه اسمهای فعل، اسمهای شرط یا جوازیمی که دو فعلی را جزم میکنند. پس این هست جوازیم. اکنون یک تا دیگر در اینجا نوشتگی نیستم، از داخل اینها اون کلمه ایون هست. ایون دقت بدید، این کلمه ایون، کلمه ایون این اسم هست. این بعضی حالتها برای عاقل می شود به مثل من، برای بعضی وقتا برای غیر عاقل می شود به مثل ما و مهما، بعضی وقتا برای ظرف مکان می شود به مثل متا ایانه برای اسم مکان، بعضی وقتا ایو برای اسم زم، اسم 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 متا ایانه اسم زمان بود و اسم مکان می شود به مثل اینه و انا و حیثما، و بعضی حالتها به مثل کیفما می شود. از این حساب میگویند که ایو یصلح للجمیع میگن، یعنی ایو وابسته به چیزی که بعدش میآید. مثلا میگوی که ای کتاب تقرا اقرا، دقت بدید، میگوی که مثلا ای ای کتاب کتاب تقرا اقرا. دقت دادید ای کتاب، اینجا ای برای غیر عاقل است، برای ای بعدش کلمه کتاب اومد، کتاب غیر عاقل است. پس می شود که ای کتاب تقرا فعل شرط، اقرا جواب شرط. ای چی است؟ این ای شرطیه هست. دقت دادید؟ پس انا همین طور می باشد. یک بار دیگر میخونه، میگوید که و این و ما و من و مهما و اذما و ایو و متا و ایانا و اینا و انا و حیثما و کیفما و اذا فی الشعر خاصتا. اما اذا باشد این خاص شعر است، این در کلمه این طور نمی آید، این در شعر شاعرهای عرب که می نویسند پس اذا را همچنین میارن و جزم میکنند دو فعل رو، چطوری که اینها هم جزم کرده بودن. پس این هست درس امروزه ما و شما. یک چیز دیگر ناگفته نماند که این چیزهایی که دیدید همشان مبنی هستند، آخراشان تغییر نیابنده. فقط یگانه یک ایون در داخل اینها، فقط ایون معرب است. ایون تنوین قبول کرد. اینجا ببینید ایه شد. مثلا مین اگر در اولش بونه مین ایی می شود. مثلا در اولش مین موندیم، مین ای کسره میگیرد، یعنی که این معرب است، آخرش تغییر مییابد. از داخل جوازیم Фақат як аю муарраб аст, халос, дигар ҳамаашон мабнӣ мебошанд. Пас ин ҳаст дарси.